ድሕሪ ማይ ናባዕቲ ልቦለድ ዛንታ ብናሆም መድሃኒ ሻድሻይ ክፋል። ሰላም ናይ ዝፋን ሳቦይት ቤተሰብ ክቡራት ኣሕዋተይን ሓተይን ከመይ ገኒኹም? ኣነ ሰላም እግዚአብሔር ይመስገን። ብዘለኹም ሰላም ክትኾኑ እንዳተመነኹ ካብ ዝሓለፈ ዝቐፀለ ሻድሻይ ክፋል ልቦለድ ዛንታ ድሕሪ ማይ ናባዕቲ ብናሆም መድሃኒ ሒዘልኹም ቀሪረ ኣለኹ። ካብ መጀመርያ እስከ መጨረሻ ምሳይ ኮንኩም ክትከታተሉ ትሕትና ሓልፊ። ልቦለድ ዛንታ ድሕሪ ማይ ናባዕቲ ሻድሻይ ክፋል። ራሄል ካብ ዝሓለፈ ንመዘኻኸሪ ኣብ ሓምሻይ ክፋል ራሄል ሓንቲ እልዋህ ኤርትራዊት ረኺባ ምስኣ ከም ዝወሰደታ ብሓደ ክነብራ ጀሚርን ነዊሕ ከይቀፀለ ፕሮሰስ ሰሊጡ ናብቲ ጥርናፈ ዝገብረላ ሰብኣያ ክትኸይድ ናይ ሰነበታ ምሸት ኣኺሉ ብነውዓት ተላልየን ብነውዓት ከም ዝተፈላለያ ድሕሪ እዚ ኣብርሃም ንሓዋ ነገር ከም ዝሓተታን ሰምሃር ኣዳ ሓቲታ ከተዛረቦ ፈቲና ከም ዘይሰለጣ ራሄል ናብቲ ምንጪ እቶይ ክትውሎ ዝጀመረት ሰምሃር ዝገደፈትላ ገንዘብ ኣብ ገዛ ዝነበረ ኣቑሑትን እንዳሸጠት ከም ትነብር ከም ዝጀመረትን ሰምሃር ኣብ ወርሒ ዘይመልእ ጊዜ $100 ከም ዝወሰደትላ ድሕሪ ዝግን ራሄል ኣብ ሓዳራ ብሰንካ ሃጓፉ ንከይፍጠር ሲም ካርዲ ከም ዝቐየረትን ዳታ ጠቕሊላ ከም ዝገደፈትን እተን ዝነበራ ገንዘብ እውን ክውዳእ ቀሪበን ከም ዝነበራ በፂሕና ነርና። እተን ዝነበራ ገንዘብ ተወዲአንስ እንታይ ገይራ ትኸውን? ካብ ሻድሻይ ክፋል ሓቢርና እንከታተሎ ይከውን። ድሕሪ ማይ ናባዕቲ ብናሆም መድሃኒ ሻድሻይ ክፋል። ዝነበራ ገንዘብ ንሰን እውን ከም ዓለምን ክትእልመን ጀመራ። ራሄል ኢላ ካብ ማዕሞቕ ሳንባኣ ብርቱዕ ትንፋስ ሰደደት። ድሕዚ ኣብ መንጎ ክልቲአና ዝስማዕ ድምፂ ኣይነበረን። ብከቢድ ስቕታ ድማ ሰፈነ። ናብ ዝቕፅል ከተወስደኒ ብህድኣት እንተፀበኹ ራሄል ግን ብሓሳባት ጌሻ ክትምልሶ ዘይትኽእል ማዕሞቕ ሓሳብ ጥሒላ ከም ብርቱዕ ንፋስ ዝረኸበት ገረብ ነጆ ነጆ ክትብል ጀመረት። ስቕታኣ ሰቢረ ናብ ህልው ክምልሳ ከም ዘለኒ ኣይጠፍአንን። ግን እንታይ ኢለ ናብ ዕላላ ክምልሳ ከም ዘለኒ ሕርቢ ትበለኒ። ኣብ መወዳእታ ከፍውን በዚሕና ስለ ዝነበረ ከም ፍታሕ ክኾነኒ ራሄል ከፍ ነዊሕና በታ ዘይንቕየር በልክዋ። እንታይ ኢልኻኒ? ብስንባደ መለሰትለይ። ቦታ ነቐይር ወክ እንዳገበርና ንዕልል ንፋስ ትወስዲ ኣብኡ ከለኻ ደገምኩላ። ሕራይ ኣዳመፀት ራሄል ቦርሳ ኣልዒላ ተበገሰት። ኣነ እውን ናይ ክልቲአን ሓሳብ ዓፄ ካብቲ ዝነበርናሉ ካፌ ሕቆና ሂብናዮ ብህዱእ ስጉሚ ብሓባር ክንስጉም ጀመርና። ኣነ ምፅባቐ ባህርያዊ ተፈጥሮ ንፋስ ከምኡውን ሰብ ዝሰርሖ መካይንን ህንፃታትን እንዳማዕደኹ ክጓዓዝ ከለኹ በኣንጻሩ ራሄል ድማ ኣብ ሕሉፍ ዳተጋሕመደት ብስቕታ ነዊሕ ተጓዓዝና። ስቕታ ብስቕታ ተመሊሱ ፍታሕ ከም ፀለይ ስለ ዘይኽእል ገለ መበገስ ዕላል እንተኾነኒ በልኮ ጎረረይ ፀሪገ ክዛረብ ብምሕሳብ ራሄል ብስሓቅ ተዋሕ በለት። ኣነውን ሓሳባታ ደቂ ሰባት ናይ ምርዳእ ክእለታ እንዳገረመኒ ሓቢረ ምስኣ ሰሓቅኩም። እዛ ኣሕሕ እንታያ መልእኽታ ጀምሪ ቀፅልለይ ትብል መልእኽቲ ዝሓዘለት ምዃና ድያ? ሰሓቓ ከየቋረፀት ብህዱእ ልሳን ምስቲ ምቁር ሰሓቓ ዋሃሂዳ ኣብ እዝኒ ኣብፅሓቶም። ክልተ ጎርሓት ሓሙኽሽቲ ስንቆም ትብል ምስላ ኣዘኻኺርክኒ። ጎራሕ ተባሂለ እዩ። ኣነ እውን ንሰሓቓ ብሰሓቕ መለስኩላ።
وطري سفينو زتصنحه أمونكو كلتينا بفقك تسحق أنت غيرو كتسحق مصر أخوا صباغي سحق أو رحيل سيادة قاليك زي كستما أورو جمركو دحرزي حاصرنا يسحق هاو ناوز نورو وطري سقطة تملسنا حجيكن كم زحالفه فشلنا جماري صواتا خصاوتا يمرصكن بانصارو بقل قصللي بنصرو قصللي بلي أشاقلت وطرن شميمكني كاخن نقيلن اسكا مدمدمتا ناي زخل زركب مرغصي بغادي نغركوا انتي مك جور الخاي يترفك أبراهام حاوي انت يترفك الكازرا بسمي تدري خملس كلها أبراهام حاوي انت يتبغى اللوي تعسى حماق سرح بدلات سبات زي انت مسمع كتبه قول لي نو رحيل حوا قسلو حوا افوسو اسكا حاجه تحاوي اسلا زصنحايو كابلت نابلت زي فوس قسلي كوينكي كي تنفسك تنوري زلخي بالكوا حراي كابلكس إلى رحيل جنزبي كود أقرو مسترفني انت غير مسيلك كاو حسابات تتناقفكو كوداون تيك ايايري كاو بولي ميكايل زبهال جزاوتي قاسيلة مستزحل زحلي أديساوا داستما أوركو ساريس أدياو أديساوا بزحي نشانا خموت أقام تاتوي ناوشتي أوزاءات خلو أوارد تساريعن دويلن أستوهالكو أنا وناي نقرت عنادي أيكونن كيراغاغسكو بعينين دات تزاوركو أو تحتي موداتها بتحي دو بالكو كل دقيقة أو زي ملء حد المنسي كمكينا وريدو كزارب مجمرة انت يبلني قالو يسمعكوا تزينوركو رأسي كمنعنا كنا يقارسكم دحرزي نامكينا وسيدني أنون بزيت قوام ديوكو هو بقى أدامسكو بقى رحيل قلت في بتحاوسو أملالسا ملستني دحرزي بتي زهبني واقع سلز تسمع معهم لو حد حوي هوتيل يوسدني وحد ندرر لها دخلتي أنا مستوردو ستيب لني نايم بتا حجون رأسينا ناكو قانقا شكر كل جيزي قانقا زي مخالي فارانا كيركينيو فارانا كير كوينو يمسخ نعلامو مدمدم تاخجورلو خلاص حيزو مفتح أمام الكتاب مفتح حيزو أمام الكتيت يماني تيدو أنتلتلو يمان تقام عندن كساقس نفتاز توابتنا كفلاتنا شاور كوسدي بمبالي قد الناتو أتي بتمن زتدحالي بالحسي سنبادة زبحال أواي تدقمو أو تكلاس أو زأسخلو زحالفن أو أي مري تسألني فرحة توسيخني أداوي قرارة كبل جمركم دحرزيكن أي مري نزخونا نقر كتصور أيكلن أو قولي زنبرت بورصة تحنكيتي قسيلي كوز جمركم دحرزي شبعي كفال اللي بولد زانتا دحرماي نبعتي أو زقصل يقصل كم جمرة كم جرشة نسايفيكم سلت تخطاتلكم عزيز مسكن نسي زانتا تتحفلنا كور حوو لألكور لني سلكم مسايت رأيتم أبوتاكم من تتحفلي
ካበና አበባ ቃላት ገለ ዝተጋግሆት ሃልዩ ድማ ክእረም ድልውት እየ ንትገብርለይ መበረታዕን ሓገዝን ደጊመ ይመስግን ቀጻሊ እስካብ ንራኸብ ባባይ